السلام علیکم میرے دوستو، اے چشمہ رائٹ بینک کنال ہے، جمعے آلا ہیڈ ہے۔ تاں اے ݙیکھ سڳدے وے جمعے آلے ہیڈ دی پوزیشن پاݨی دی، تے ساری اڄ تہاکوں معلومات ݙیندے ہیں کیا حساب کتاب ہے نظر آندا پئے۔ اے جمعے آلے ہیڈ تے اے واٹر لیول کھڑی ہے، تاں اے سارا ایندا تہاکوں وزٹ کرویندے ہیں، اے ساری نہر دا وزٹ کرویندے ہیں انشاءاللہ کیا پوزیشن ہے۔ تاں اے ڈاؤن سائیڈ ایندی ہے، ݙیکھو ڈاؤن سائیڈ تے اے پوزیشن ہے۔ تاں اے سارا تہاکوں نظر آندا پئے کتنا پاݨی ہے، ݙیکھ سامݨے نظر آندا پئے نے۔ اے جمعے آلے ہیڈ دا سارا نظارہ ݙکھا کے تہاکوں وی سارا اڄ معلومات ݙیندے ہیں جو بھئی پاݨی، کافی ساتھی فون کیتی پئن جو بھئی اساں ایہو کریندے ہیں، چاول لیندے ہیں، بیجا لیندے ہیں۔ بے شک اپݨا بیجا لاؤ، جیڑھے 20 کنالاں لیندے وے تے او 10 کنالاں لاؤ، لیکن جیڑھے ساتھی آکھدے پئن جو بھئی اے ہن کھیارے آلی پل دے نال جیڑھی جاہ ترائے چار دفعہ ترٹی ہے، نامی گرامی جاہ ہے جیندے وچ ایکسکیویٹر ڈٹھی ہے تے کرین چوی ہے، اے پنج چھی دفعہ ترٹی ہے، پینل ہی پاتے پن۔ تاں اے او جاہ ہے، ایں ٹائم اے پوزیشن تے کھڑی ہے تے ایندی ٻہوں ساری مرمتی دا کم پئے تھیا۔ تے سارا چشمہ رائٹ بینک کنال جیڑھی ہے نا نظر آندی پئی نے تہاکوں، ایں جاہ تے اتنی لیول کھڑی ہے، اڳوں گنجائش کونی۔ ایں گنجائش ایں وجہ کول کونی جو اڳوں ٻہوں زیادہ مٹی ہے، مٹی دی وجہ کول پاݨی پرتے نہیں ویندا۔ تاں سارا تہاکوں ایندے وچ اڄ سارا نظارہ ݙکھیندے ہیں جو بھئی کیوں اتنا پاݨی نہیں ویندا۔ اوندے بعد او جیڑھی جاہ تے مٹی مشین چلدی رہی ہے، تاں مشین کم ختم تھی ڳئے، وانے زراعت آلے سلیم صاحب ہوݨی تے ڈیرے آلے جتنے مقصد ہے ایہو مدد کریندے رہن۔ اوندے بعد پیسہ مک ڳئے، مشین کم ختم کر کے لڳی ڳئی ہے۔ مشین پتہ نہیں ہݨ عید دے بعد آندی ہے نہیں آندی۔ چشمہ رائٹ بینک کنال تے مشین کتھائیں وی کونی جو کھڑی ہووے تے او ولا کم کرے۔ تاں اپݨے اپݨے زمینداراں کوں، اپݨے جتنے ایم پی اے، ایم این اے جیتی پئن، وزیر اعلیٰ، جیڑھے جیڑھے بندے ہن، انہاں کوں مل کے ایندی صفائی کرو۔ جو پاسا انتے آندا پئے، لمے تے پاݨی ڈاؤن تھیندا ویندے، انتے پاݨی فل ہے، کیوں جو 7 فٹ، 8 فٹ مٹی کھڑی ہے، جیڑھی 7000 فٹ ہے۔ تاں اے ہمیشہ واسطے ایندا مرݨا کھڑے تھیا۔ باقی ݙوجھی ڳالھ ہے، جیڑھے لوک آہدے پئے نوٹس لڳ ڳئے، بھئی بندی بݨدی پئی ہے، کیڑھا بندہ ہے جیڑھا آہدے میں نہر بݨیندا پیاں، انشاءاللہ ونڄ کے میکوں تساں ݙسو، میں اوندے کول ونڄ کے معلومات کریساں بھئی تساں واقعی بند ݙیندے پئے وے۔ کہیں قسم دا اے ڳالھیں ہن خالی سوشل میڈیا تے خواہ مختی تے غلط خبراں چڑھیندے وے۔ اللہ دے بندے، جیڑھے بندے چاول اپݨا لیندے وے، 10 کنالاں جیڑھے لیندے وے، او 5 کنالاں لاؤ۔ جیڑھا پاݨی، جتنا پاݨی ویندا پئے نے، ایہو پاݨی نے۔ جے تک صفائی نہ تھئی، کوئی پاݨی نہ ہوسنے۔ زمیندارو، ڳالھ اساں ستھری تے صاف کرینے ہیں۔ باقی جیڑھی او ٹوکڑا جیڑھا ایندے جمعے ہیڈ دے نال سامݨے جیڑھی جاہ تے مرمت تہاکوں ݙکھائی سے، اوں جاہ تے مرمت کرݨی ہے۔ پتہ نہیں کون کریندے، کون نہیں کریندا، اوندی مرمت ہی رہندی ہے تھوڑی ٻہوں۔ باقی اے نہر دا کوڑ ہے جو بھئی بند تھیندی پئی ہے، پکی تھیندی پئی ہے۔ نہیں، نہیں، کہیں قسم دا۔ جݙݨ ثابت تھی ونڄے، میرے نمبر تے واٹس ایپ تے رابطہ کرو، میسنجر تے رابطہ کرو، انشاءاللہ ونڄ کے میں تہاکوں ساری معلومات کروا ݙیساں جو کون بݨوا ݙیندا پئے، کون ݙیندا پئے پیسے۔ اے ساریاں خالی اغوائیں ہن، کہیں قسم دی اس حقیقت کونی۔ جیلے حقیقت ہوسی، انشاءاللہ اساں تہاکوں ݙکھیسوں۔ دعائیں یاد رکھیسو۔ خدا حافظ۔